أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. سورة الماعون مكية. سورة الماعون مكية. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. أرأيت الذي يكذب بالدين. أرأيت الذي يكذب بالدين. فذلك الذي يدع اليتيم. فذلك الذي يدع اليتيم. बहुत सारे लोग यहाँ गलती करते हैं, यदउल कहते हैं। क्या पढ़ते हैं? लफ्ज यदउल नहीं है, क्या है? यदउल। फज़ालिक الذي يدع اليتيم. فذلك الذي يدع اليتيم. ولا يحض على طعام المسكين. ولا يحض على طعام المسكين. यहाँ طعام नहीं है, क्या लफ्ज है? طعام। ता के ऊपर जबर है। वला यहुद्दु अला طعام المسكين. ولا يحض على طعام المسكين. فويل للمصلين. فويل للمصلين. الذين هم عن صلاتهم ساهون. الذين هم عن صلاتهم ساهون. الذين هم يراءون. الذين هم ويمنعون الماعون.